Varmıştı ama hala. Valla güzel de şu an. Her kosma cihaz da dişte la orada. Bizi halka bana tadib ya da ki. Bambar tamam mı? Stupid halak ya. Yo bambar da ya da. This cam? It's a front. ظالم بچی خلل ہا دو کو پیزا گیٹ ہے چلو لکھ بجے مال ورکڑ اس پہ 2 بجے پہ ہائی وے مس کے ادرو پیزا نہ شب چلو لے لگن لار مدی کو گیٹ ہے یہ ون بس دپ دا مان چلو لن بدری نہیں گیٹ ہے تو لگ بو چلو یا اللہ شکر دا سد نیم جوڑ کر ہر زل پتنی ستا خلا کار دل راضی دی خوب لراضی سلام ده شیشه واره من لا ټرای کوم فا ده نمبر ده ده سی کو اسه پیسې مزه وکړي 40 ډالر